اش جُو لہ ن٘ی رگیالفو حسین، بنچد ن٘ئی کھہ فوق مہ چُوس۔ اش جُو لہ ن٘ی رگیالفو حسین، بنچد ن٘ئی کھہ فوق مہ چُوس۔ تھیاق لوکھسے رخ تنگسے یان٘ی چھوسمین چھوسی کھہ فوق مہ چُوس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھسمنی جوفُولی کھورتنگ پِنگ نُو سنا بے کھن ہلتا کھن گنگمہ لہ یوسف کھسمنی رول نہ جُو نہ سلامی بلٹن پو تھوبپا سونگسیک۔ وانا یدانگ لہ ہرتخفا چی سیاچن ٹیمینگ نُو کھسمنی جوفُولی کھورتنگ پِنگ نُو ن٘ا سی ن٘ری چھقپو تقپو خسم زونگ یدانگ لہ تھون چُوکپا یودپی فلالوک بین یودپا۔ دِرِنگ جق کُن نہ زومسے، غزلی دے ژھیر پو یقسے، سلام نہ منقبتی ہرژُوم کُن ن٘ا یدانگ لہ تھون چُوکپا یودپی فلالوک بید۔ وانا دِرِنگ سلامی ہرژُوم چِک یدانگ لہ ن٘ا تھون چُوکپت، یلے کسل کُن سنا بیوس۔ اش جُو لہ ن٘ی رگیالفو حسین، بنچد ن٘ئی کھہ فوق مہ چُوس۔ اش جُو لہ ن٘ی رگیالفو حسین، بنچد ن٘ئی کھہ فوق مہ چُوس۔ تھیاق لوکھسے رخ تنگسے یان٘ی چھوسمین چھوسی کھہ فوق مہ چُوس۔ تھیاق لوکھسے رخ تنگسے یان٘ی چھوسمین چھوسی کھہ فوق مہ چُوس۔ ستروق رگوسپی سے کھہ ستروق مِنے، گو رگوسپی سے کھہ گو مِنے۔ ستروق رگوسپی سے کھہ ستروق مِنے، گو رگوسپی سے کھہ گو مِنے۔ رگوس مِک پو چوق گنگ رگیا بیاسے، دی چھوس پو سُوی کھہ فوق مہ چُوس۔ رگوس مِک پو چوق گنگ رگیا بیاسے، دی چھوس پو سُوی کھہ فوق مہ چُوس۔ شخسے علی اصغر نونو، کھوان٘ی کھُوری کوخمو زُونے۔ شخسے علی اصغر نونو، کھوان٘ی کھُوری کوخمو زُونے۔ دے ہُرمولا سی فنگفی دو، رِنگچن ببی کھہ فوق مہ چُوس۔ دے ہُرمولا سی فنگفی دو، رِنگچن ببی کھہ فوق مہ چُوس۔ سنِنگ پو کھُوری ژحمہ اشی، رن لوکھ پیکھہ ن٘وم چُوکسے نہ۔ سنِنگ پو کھُوری ژحمہ اشی، رن لوکھ پیکھہ ن٘وم چُوکسے نہ۔ یان٘ی تھن٘ینگ نُو یا حسین، خسون لوکھ پو چھُوی کھہ فوق مہ چُوس۔ یان٘ی تھن٘ینگ نُو یا حسین، خسون لوکھ پو چھُوی کھہ فوق مہ چُوس۔ اونگسے ترِجُم پو سے ببی، تھلدُوم کُنی فقرا بیاسے۔ اونگسے ترِجُم پو سے ببی، تھلدُوم کُنی فقرا بیاسے۔ شام پو ن٘ی مِک کُن ین فژے، آل نبی کھہ فوق مہ چُوس۔ شام پو ن٘ی مِک کُن ین فژے، آل نبی کھہ فوق مہ چُوس۔ نیزہ رگیونگ نہ دے ژھونی، چھرفِنگ نُو لنگسے شخسے نہ۔ نیزہ رگیونگ نہ دے ژھونی، چھرفِنگ نُو لنگسے شخسے نہ۔ بدعت کُنی ژھون پو کھُوری، فیاق پو سفیاغی کھہ فوق مہ چُوس۔ بدعت کُنی ژھون پو کھُوری، فیاق پو سفیاغی کھہ فوق مہ چُوس۔ ن٘ی مِنگمہ لہ ہرتخ اِن دیرے، رگبسے علی رِنگچن بون٘و۔ ن٘ی مِنگمہ لہ ہرتخ اِن دیرے، رگبسے علی رِنگچن بون٘و۔ دشمن کُنی بیرکو کھُوری، سوخچس علی کھہ فوق مہ چُوس۔ دشمن کُنی بیرکو کھُوری، سوخچس علی کھہ فوق مہ چُوس۔ اسلام پو کھسمن گوید زیرے، بلنگ پو پھلی بین اکبری۔ اسلام پو کھسمن گوید زیرے، بلنگ پو پھلی بین اکبری۔ ناحق کُنی سی تیانگفی دے، ژھون پو حقی کھہ فوق مہ چُوس۔ ناحق کُنی سی تیانگفی دے، ژھون پو حقی کھہ فوق مہ چُوس۔ یلے کسل کُن، دِرِنگ یدانگ لہ ن٘ری خسم زونگ تھون چُوس۔ او میرے سی جق کُن تھونے من پو کھسمن لہ اجازت مِن۔ یس جُو، خدائی فقرِنگ۔